مدام العراقي، نتمنىكم تكونوا بخير وعلى خير وبصحة جيدة. جيتكم بهذا الفيديو توجور اون ريلاسيون افيك لونتروتيان دومبوش، واليوم غادي نهضروا على واحد السؤال تا هو مهم، تا هو تيتحط في لونتروتيان وعنده السياق ديالو وعنده لي شوز اللي خصكم تقولوها فيه ولي شوز اللي فريمون ا ايفيتي ا بانير. الوغ توت لي كيسيون اللي في لونتروتيان راهما مهمين، وما خصكش تقول اون كيسيون كي ني با امبورطونت هادي بلوز امبورطونت، راهما كلهم مهمين لان كلهم تغان لهم دي بوان، مي يا دي كيسيون اللي عندهم الخاصيه ديالهم لا بارتيكولاريتي ديالهم، دي كيسيون اللي كنحط فيها لو شون ديكسبرسيون بحال مثلا بوكوا فو اي با نوتر. كنانفيتي لي جون اللي ما شافوهاش في لا فيديو يرجعوا لديك لا فيديو اللي قبل منها، راه الي تري امبورطونت، راه يا دو لا ماتيير فيها. داكور، نرجعوا لهاد لا كيسيون هادي. لا بارتيكولاريتي ديالها هي انها تجي هي فريمون فيغ لا فان دو لونتروتيان، بحال en fait pourquoi vous et pas un autre، حتى هي كتجي vers la fin de l'entretien. اذا هنا هاد لا كيسيون مهمه. علاش؟ لان لو ريكروتور تيبغي تولي بلوز اتونتيف la question. Il a été toujours attentif lors de l'entretien, ولكن هنا تيكون plus attentif. هنا تيجي avec une loupe باش يحطك ce qu'on appelle l'effet loupe، باش يشوف مزيان بزاف الحوايج اللي يمكن له يكون غفل عليهم، ويعرفوك واش مازال ماشي معاه في السياق، واش vraiment tu es le bon profil اللي هو à la recherche اللي له، ولا il allait commettre une erreur en disant bon c'est le bon candidat ولا c'est le mauvais candidat. حنا بغيناك تكون انت هو le candidat recherché وانت هو اللي تمشي بديك لو بوست و tu vas évoluer au fil des années inchallah. Alors قلنا بان الريكروتور باغيك من هاد لا كيسيون هادي اللي هي ديجا لا كيسيون هي avez-vous des questions، est-ce que vous avez quelque chose à rajouter. هذا سؤال كيتحط vers la fin de l'entretien. نتينا تيكون le recruteur il a déjà fait le tour de ton CV، il t'a posé pas mal de questions، عطاك فرصة باش تعبر، il a posé des questions carrément pièges باش تخرج لو ماكسيموم. هادشي كله عرفناه وشفناه في لي زوت فيديو، مي مانتونون راه هي لا ديرنيير كيسيون. ما باغيش يكون ديسو. كونط اون دي جو نو فو با اتر ديسو، ça veut dire déjà انا جاتون quelque chose de positif وجيتي انت وديك لا فيزيون اللي كانت عندي فستيها ليا. اذا دوكو ريستي في الخط ديالك بان لو ريكروتور راه سي با ان انمي، سي كلكان اللي باغيك وباغي ياخذ منك لو ماكسيموم. اذا نجوي لو جو، خصك تعرف بان لو ريكروتور اون فوا تدخل عنده راه تياخذ عندك عليك واحد الانطباع اول، يعني بروميير امبرسيون اللي خداه من عندك. او فيل دو لونتروتيان يا اما كطعم وكتدعم ديك لابريسيون، ديك الانطباع اللي خداه، يا اما تيقول لا الحقيقه راني غلطت فيه في الاول، راه هاد السيد الي كومسا. اذا حاول ما امكن يبقى ديك الانطباع ديال الاول اللي هو مزيان يبقى عنده، ولكن لو ريكروتور ما عندوش الانطباع الاول اللي هو لا بروميير بون امبرسيون اللي كنتي عطيتيها، ولكن راه كاين الانطباع الاخير حتى هو مهم. سي لا ديرنيير امبرسيون هي اللي كتكون في هاد لا كيسيون كو تو فا بوزي، هي اسكو فوز افي دي كيسيون ولا فوز افي ان مو ا راجوتي، فوز افي كيلكو شوز ا راجوتي. بحال باغ اكزومبل هنا مشيتي ان ريستورون وانت tu as pris le plat du jour où c'était bon، tu as dit oui l'art culinaire fait le restaurant c'est parfait et tout، كليتي عجبك الحال، ولكن انت باغي الديسير، tu misais sur الديسير. ملي جابوا لك الديسير il n'était pas au top، ما عجبكش الشكل ديال الديسير اي تو، تيتي ديسو دو ديسير. فينالمون راك ما غتعقلش كاع لا بروميير امبرسيون اللي كانت عندك على البلا، غيبقى عالق في الذهن ديالك غير كو لو ديسير et tu vas dire je ne vais jamais remettre les pieds ici، c'est KO. إذا راه لا ميم شوز. عطيه ان تري بون ديسير لو ريكروتور، عطيه اون كيسيون امبورطونت اللي غادي يعطيك بها دو لا ماتيير بور بوفوار ارغومونتي اي سويي. هاد ليدي هادي هي اللي تكون عندك في بالك. Alors, الحاجة il faut éviter de fuir les questions، il faut éviter de ne pas répondre. Par exemple, la personne dit je n'ai pas de questions. علاش؟ كاين دي candidats اللي كيكون دوز l'entretien مثلا
حاس بان دوز لونتروتيان مزيان، داز لو فيلينغ مزيان بينو وبين الريكروتور، وتيقول انا يمكن نحط شي سؤال ماشي هو هذاك، اي دوكو يمكن جو في فواغي داكشي اللي بنيتو كله. اذا انت يخاف تيتراجع تقول جي با دو كيستيون دون سو كا، داكشي كله اللي بنات يمكن له يتردم له ديك لو فيت انه il veut rien, il prend la position de recul ولا باغي يهرب من لا كيستيون. ولا دوت كانديدا اللي كيحسوا براسهم لونتروتيان il n'était pas au top وتيقول je ne vais pas encore foirer هادشي اللي ديجا انا ما كنتش فيه au top، سي با لا بين. اذا في كلتا الحالتين راك كتخدم الامور. اون كونترير توجور في لونتروتيان il y a un moment اللي فيها tu peux te rattraper و un moment اللي تعطي به لو ماكسيموم، un moment اللي تمحي به شي امبرسيون دازت عليك ولا شي ايدي ولا شي انطباع tu l'as véhiculé pour le recruteur. Alors, هنا غادي نهضروا على واحد لي كيسيون ديجا ابانير. كاين دي كيسيون اللي ما خصكش بتاتا تطرحهم، ولو انه مثلا ملي كتسول ملي كتشوف دي كوتش دي جون سور انترنت بوكو دو شوز tu vois qu'il y a des gens qui vous suggèrent carrément de poser هاد لي كيسيون، ولكن راه هاد لي كيسيون هادو انا بيرسونيلمون جو vous dis de ne pas les poser. علاش؟ لا كيسيون راه عندها واحد الهدف. لا كيسيون الهدف الاول ديالها ان elle sert à récolter du matériel. La question خصك تجيب بيه des informations. انا كنسال une question ماشي pour avoir une réponse figée، ça veut dire éviter les questions fermées، éviter les questions اللي فيهم la quantité chiffres ولا les questions اللي en relation avec le passé. هذوك des questions ça ramène rien، بالعكس au contraire كيكون عندك une réponse هكا et du coup شنو غتستافد من الا قلت له شنو هو l'effectif ديال الناس اللي خدامين معاك et alors قال لك 7800 qu'est-ce que tu peux rebondir encore plus. كاين دي كيسيون اللي تيمكن لك تجيب انت الجواب ديالهم من الانترنت ويكون عندك انت دي زانفورماسيون اللي قلت لك في الاول خصك تكون سونطري سور لونتربريز اي دو بوست. alors n'essaie pas de poser des questions اللي ما تستفدش شي حاجه منهم، بالعكس كتبين مع انك تو بوز اون كيسيون ريان كو بور لا بوزي. اذا لا كيسيون الهدف منها هو انني نجيب شي ديزانفورماسيون من عند لو ريكروتور اللي يمكن لي نديفلوبيهم ونبين لهم بان انا هو تما وانا هو اللي يمكن لي نكون في لونتربريز وانا صالح لك ديك لا ميسيون اي جو في سور سا. الا كانت اون كيسيون اللي كيرامن لا ديسكوسيون مرحبا، اون كيسيون جوست بور لا بوزي سي با لا بين. Une autre question, l'intérêt de la question est que tu finis en beauté. Donc la question, tu finis sur des axes positifs. يعني أنها تعطيك واحد الجواب اللي تكون بوزيتيف. إذا كانت هاد لا كيسيون داخله في هاد المنوال allez-y posez-la. Mais la كانت la question rien que pour poser une question, c'est même pas la peine. قلنا la première question à bannir ou là bon il n'y a pas de première dernière question, bah, parmi les questions à bannir il y a une question sur le process de recrutement. Quel est le process de recrutement à venir? C'est même pas la peine de poser la question. علاش؟ لأن c'est une question اللي عندها علاقة بالadministration, une question purement administrative. Le process de recrutement من مور هاد l'entretien راه باين. Si on t'accepte c'est bon راه كاين واحد تويور يتبعوه ليك غيعيطوا لك غاي مي الا ما كانوش قابلينك راه حتى هي يمكن يعيطوا لك بور دير نو اون تاكسبت با ولا اون بو كاريمون نو با تابلي نيغليجي هذاك كاع لا بريزونس ديالك كاريمون. اذا دوكو هو عطاك لا ريبونس كيسكو تو فا ان فير واش استفدتي شي حاجه من هاد لا كيسيون. جو فوا c'est une question vraiment ما عندهاش il y a pas de ما فيهاش لا ماتيير. ولا une autre question aussi هي à bannir, quelles sont les évolutions possibles في هاد لو بوست. هاد لا كيسيون ما تبوزيهاش باسكو لي سونطري سور طون انتيري. حنا قلنا هاد لا كيسيون كتكون خصك حنا راه هضرنا في الاول على موتيفاسيون والامبليكاسيون وان تتبين بانك تو بروجيكتي دون لافونير وانك سور لو موين لون تيرم. سي بون اون فا با ريفونير دوسو. هنايا الا مشيتي سالتي على هاد السؤال سا فو دير كو la réponse ديالك elle est centrée. La question اللي كتعطيها elle est centrée sur toi. حنا قلنا toute question qui doit زعما تكون
posé vers la fin de l'entretien, concentré à l'entreprise, à le projet, à le poste et non pas à en entier, en particulier. D'accord. Par exemple, éviter des questions une relation avec la stratégie de l'entreprise. Quelle est la stratégie de l'entreprise en globalité? Ça ramène nulle part, si ce n'est poser la question quelle est la stratégie du poste en relation avec le poste, oui, mais une question globale, vaste, tu vas fatiguer le recruteur باش يعطيك une réponse ما غتبقاش la matière ديالها بلاش. Une question liée en relation aussi une autre question liée en relation avec le salaire هي à bannir علاش لان le salaire جاي غادي نهضروا عليه في وقته. كاين تيمكن يكون لو سالير انيغوسي وتيكون التويو ديالو بوحدو ولا كيكون ديجا لو سالير منزل ديجا حتى في لانونس راه ال regroupe les informations قلت تيكون نقولوا ان فيكس كي اي لو هذا مني خلي لو ريكروتور هو اللي بروبوزي لك هو اللي بوزي هاد لا كيسيون ابري كتلونسي لو ديبا ما تجيش منك سينو غادي نقولوا بان ta seule motivation aujourd'hui هي la motivation ديال الفلوس. une personne اللي عنده موتيفاسيون ديال لو سالير شويه خطير جدا الا ما قدرناش نقولوا علاش لانه une fois تجي une proposition une autre entreprise راه il peut prendre la fuite très rapidement il peut changer لان تيشوف هذاك لو شيفر واش 4 شيفر 4 زيرو ابري هذا ولا 5 زيرو et du coup c'est même pas la peine. Aussi éviter les questions par exemple quelles sont les valeurs de l'entreprise. Les valeurs de l'entreprise tu es censé les connaître وحتى إلا قالهم لك par exemple la solidarité l'innovation quel que soit le mot اللي غادي يقول لك راه réellement الناس اللي في لو دومين غادي يقول لك بان راه هذيك لي فالور عندك تعرفهم راه او فيل دو لو اون لي في با او كوتيديان راه تيمشيو مع الوقت اي دوكو ما كتستافد والو كيل سون لي فالور اونكور بليس انت الا كتخصك تجي عارف كيل سون لي فالور دو لونتربريز وتحاول تبين بان انت ديك لي فالور راه عندك يعني راه يمكن لك تدخل لقلب لونتربريز تري فاسيلمون. إذا قلنا هاد لي كيسيون سي ميم با لا بين ça ramène pas de la matière. إذا n'essayez pas encore de poser une question en relation avec le passé ou هادي non poser des questions en relation avec le futur. Ça veut dire que tu te projettes dans l'avenir et que tu es déjà dans le poste où tu تشوف l'avenir ديالك في قلب le poste ou l'avenir de l'entreprise كلها على بعضها. Alors, on a une bonne question, ça sert à quoi? À récolter de la matière pour pouvoir argumenter. Une bonne question, ça te permet aussi au recruteur que vous avez bien compris le poste et ses missions. Fin j'ai l'entreprise, je nomme la mission de le poste, avec la question, tu as développé avec les informations, ou il y a un manque quelque part, tu as l'objectif de la question. Par exemple, une question par exemple, un ingénieur informaticien, je dis juste un marketeur ou là, par exemple, par exemple, quel est le projet à venir pour le thème particulier. Par exemple, quel est le projet à venir faire de l'informatique, quel est le projet à venir pour le produit, quel est voilà le projet à venir, on va installer un nouveau logiciel, شحال اللي غيفهموها لي جون ديال l'informatique et du coup غيعطيك دو لا ماتيير بي انت اللي تيمكن لك تبروبوزي لا راسك تقول وي تري بيان انا راني جافي ديجا ترافاي سور سا سي فو مو دوني لوكازيون باش نجي ان اوتر اونتروتيان راني يمكن لي في هاد الاوفي ديال هاد 3 جور نجيو نبروبوزي لك اون سوليوشن امبورطون. اذا هنا انت تو تانفيت لراسك هو كتشعلو هو يبغاسو يانفيتيك لان اوتر اونتروتيان جريتيه عندك على انك تو لا بيرسون وهانتي عرفتي لونجو عرفتي لو ديفي كيل لو ديفي اي نون با لي زوبستاكل عرفتي les défis et ça devient un challenge pour toi et tu proposes déjà la solution et il te voit déjà appartenir à l'entreprise قبل ما تحط le logo على صدرك. اذا du coup هذا le genre ديال la personne وهذا le genre de question اللي مهمين لان ملي تقول له شنو هو le projet à venir par rapport هاد l'activité تقول لك ها le projet à venir تقول له très bien انا je peux faire ça ou je peux هذا وصا رفي حيت انت déjà راك ماشي لديك le poste en relation avec tes compétences en relation avec ton savoir en relation avec
لو تيران اللي كنتي فيه ولا الحوايج اللي تعلمتيها بعد ما تكونش اون بيرسون كونفيرمي، يعني انسان اللي ما عندكش تجربه، ولا تكون هي انسان عاد جيتي راك مازال كتكون فريش وعندك لي زانفورماسيون في عقلك. اذا بوزي اون دوموند اون كيسيون كي دوموند لا في دو ريكروتور باش ملي كيعطيك هو اون ريبونس انك تو ريكولت دو لا ماتيير. باغ اكزومبل ايتيليزي واحد دي فورميل بوزيتيف او ليو دو دير كيل سون لي اوبستاكل ديال هاد لو بوست، بالعكس كنقول انا كيل سون لي ديفي لي غران ديفي ديال هاد لو بوست. ملي كنقول لي ديفي ا رولفي سا فو دير انت ناك دخلتي و تو فو بارتيسيبي ويكون عندك ان تشالنج. يمكن لك تقول quelles sont les qualités indispensables pour réussir هاد لو بوست. سي فري كو هضرتي على لي كاليتي وهضرت عليهم، ولكن كيبقى واحد لا كاليتي بيرتينونت. كيمكن هو يقول فوالا هاد لو بوست il va être occupé par هاد لا بيرسون وهادي وهادي وهادي، نتينا tu te mets dans ديك لا. En gros il faut poser des questions qui demandent l'avis du recruteur pour le ramener vers toi, pour le ramener à parler, et comme ça vous allez avoir de la matière sur laquelle vous pouvez rebondir, vous pouvez argumenter, vous pouvez donner le maximum de vous-même. Par exemple, poser une question qui a une relation avec le projet, comme j'ai dit tout à l'heure, à venir, par rapport à une activité particulière, par rapport à un poste, par exemple, quel est le projet à venir pour ce poste. Et donc, il te donne tout ce qui est en relation avec le futur, qu'est-ce qu'ils comptent faire, qu'est-ce qu'ils veulent avoir, quel est le projet à venir. Et du coup, une fois il va te dire l'information, tu as tu peux dire voilà, je peux travailler sur ça, j'ai déjà travaillé sur le projet fin d'études ديالي، ولا ملي كنت في السوسيتي خدمت على هذه ولا هذه، الا كنتي اون بيرسون كونفيرمي ولا كنتي اون بيرسون عاد جاي من اون ايكول ولا لونيفرسيتي. toujours خصك poser des questions liées, comme j'ai dit, ramener le recruteur à parler. Par exemple, tu peux dire quelles sont les qualités vraiment indispensables pour le poste qui font la particularité le candidat et pas un autre. Ou la qualité très importante et essayer de montrer tu expliques voilà la qualité et tu expliques. Par exemple, tu as fait tel et tel projet, lui demande la qualité, c'est très très important. Alors, au lieu de دائما كتقول له هاد لا كاليتي pour réussir هاد la mission, le but ici c'est pas d'avoir éduqué la réponse pour l'avoir, mais d'écouter le recruteur. الا مشيتي بهذا الكونسيبت ان لو بوت عندك هو d'écouter le recruteur، لانك كما كنقولوا من زيت والخليه غناخذ من عنده واحد لي زانفورماسيون اللي غيمكن لي من بعد نعطيه بها واحد لا ريبونس انه يقول فوالا هاد لا بيرسون عنده لو سونس ديكوت، فاهمني، عارف لي ميسيون دو بوست، عارف لي تشالنج اللي خصو يتحط له، اذا سو لو بون كانديدا. يمكن لك تقول له باغ اكزومبل جو سويت افوار اون اوكازيون بور بروبوزي ان افون بروجي، كيل ديك لافون بروجي اللي كاين لو بروجي ا فينير كوم جي دي توت ا لور. اذا هو غادي يقول لك فوالا لو بروجي ديالنا هو اي دو كو انت تو فا بارتير سور هاد لو بوين. هنا il te voit انك ديجا دون لونتربريز، il te voit une personne ambitieuse, une personne عنده de la matière, une personne qui vient pour travailler, pas pour occuper un poste juste pour la forme ou là pour avoir un salaire. Évitez les questions du genre, par exemple, quelles sont les difficultés, tout ce qui est négatif, tout ce qui est un sens black, c'est même pas la peine. Essayez de dire quels sont les grands défis à relever. Voilà, j'espère que هاد الفيديو تكون عجبتكم وتكون لقيتيو فيها لا ريبونس على هاد لا فاموس كيسيون اللي خصكم تبوزيوها لي. افيفو دي كيسيون ا بوزي، نيزيتي با بانكم تشجعوني لي بيرسون اللي ما ابونيش يتابوناو يتلاكيو تبارطاجيو. انا ان شاء الله معكم سي تو فا بيان، ودائما نعطيكم دي انفورماسيون نوفيل. et je vous remercie madame Eraki.